السلام عليڪم ناظرين، مان آهيان اوهان جي ميزبان گلبدن جاويد مرزا ۽ اوهان ڏسي رهيا آهيو ڪلياڻ نيوز آنلائن ٽي وي چينل. اسان ڪلياڻ مشاعرو اوهان جي اڳيان پيش ڪري رهيا آهيون. هاڻي آئون گذارش ڪندس محترم سچل اعواڻ صاحب جن کي ته هو اچن ۽ پنهنجو ڪلام پيش ڪن. سچل اعواڻ صاحب جيئن ته هن وقت سپريم ڪورٽ جا وڪيل آهن پر هي سنڌ جا اهي فرزند آهن جيڪي جڏهن به سنڌ تي ڪو وقت اچي ٿو ته هي اسان سان احتجاجن ۾ هر پروگرام ۾ گڏ هوندا آهن. کين گذارش آهي ته پاڻ ڪلياڻ مشاعري ۾ پنهنجو ڪلام پيش ڪن. محترم سچل اعواڻ صاحب. مهرباني ادي. سڀني دوستن کي سلام. غزل جا ڪجهه بند. سون ها جي سون ها جي ٿي پتل ڪٽجي ويا. سون ها جي ٿي پتل ڪٽجي ويا، رنگ سارا پيار جا مٽجي ويا. رخ نه ساڳيو آهي درياهن سندو. رخ نه آهي رخ نه ساڳيو آهي درياهن سندو، پيٽ واري سان ڀري لٽجي ويا، سون ها جي ٿي پتل ڪٽجي ويا. رخ نه ساڳيو آهي درياهن سندو، پيٽ واريء سان ڀري لٽجي ويا، ڪونه ٿا ٻڌجن ٽهوڪا مور جا. ڪونه ٿا ٻڌجن ٽهوڪا مور جا، ڄڻ ته رشتا ڊيل سان ڪٽجي ويا. ڪونه ٿا ٻڌجن ڪونه ٿا ٻڌجن ٽهوڪا مور جا، ڄڻ ته رشتا ڊيل سان ڪٽجي ويا. بدنصيبي ڇا چئون پنهنجن هٿان. بدنصيبي ڇا چئون پنهنجن هٿان، امن جا سارا پکي جهٽجي ويا. بدنصيبي ڇا چئون پنهنجن هٿان، امن جا سارا پکي جهٽجي ويا. ٿوهرن خوش ٿي ملهايو پئي جشن. خليل صاحب ٿوهرن خوش ٿي ملهايو پئي جشن، گل سموري ڏيهه مان پٽجي ويا. ٿوهرن خوش ٿي ملهايو پئي جشن، گل سموري ڏيهه مان پٽجي ويا. قوم ٿي ڪاڏي وڃي منزل بنا. قوم ٿي ڪاڏي وڃي منزل بنا، حال ڏسندي ها جگر ڦٽجي ويا. ماء ڏس تهذيب جي. سائين خليل صاحب. ها سائين. واه واه محبوب سائين. واه واه. ماء ڏس تهذيب جي روئي پئي. روئي. ماء ڏس تهذيب جي روئي پئي، ٻج الائي ڪهڙا نوان ڇٽجي ويا. واه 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 سائين واه. ماء ڏس تهذيب جي روئي پئي، ٻج الائي ڪهڙا نوان ڇٽجي ويا. سچ چوان آزاد پر ڪنهن کي چوان. ڪنهن کي چوان واه سائين واه. سچ چوان آزاد صاحب صاحب. سچ چوان آزاد پر ڪنهن کي چوان، ڪي مئا احساس ڪي گهٽجي ويا. سون ها جي ٿي پتل ڪٽجي ويا، رنگ سارا پيار جا مٽجي ويا. هڪڙي ٻئي غزل جا ڪجهه بند. زندگيء کي زندگي چئجي ته ڪيئن؟ زندگيء کي زندگي چئجي ته ڪيئن؟ نرڙ ٽيڪڻ بندگي چئجي ته ڪيئن؟ زندگيء کي زندگي چئجي ته ڪيئن؟ نرڙ ٽيڪڻ بندگي چئجي ته ڪيئن؟ سور جي دستور ٿي جڳ جا پون. سور جي دستور ٿي جڳ جا پون. اک ڀنل مرڪون خوشي چئجي ته ڪيئن؟ منتظر اکڙيون هجن جي منتشر. منتظر اکڙيون هجن جي منتشر. ديد ۾ دل جي لڳي چئجي ته ڪيئن؟ جا پئي پردو رکي در بند ڀي. جا پئي پردو رکي بند در بند ڀي. سونهن اهڙيء کي سکي چئجي ته ڪيئن؟ جا پئي پردو رکي در بند ڀي. سونهن اهڙيء کي سکي چئجي ته ڪيئن؟ دربدر ماڻهو هجن انصاف لاء. دربدر ماڻهو هجن انصاف لاء، ڏينهن هوندي روشني چئجي ته ڪيئن. ڏيهه سارو جي ڏڪاريل ئي هجي. ڏيهه سارو جي ڏڪاريل ئي هجي، سک سچل هڪڙي گهڙي چئجي ته ڪيئن. زندگيء کي زندگي چئجي ته ڪيئن. نرڙ ٽيڪڻ بندگي چئجي ته ڪيئن. وڏي مهرباني. دوست جي خواهش تي هڪڙو وڌيڪ غزل ان جا هڪڙي غزل جا وڌيڪ بند توهان جي نظر ڪيان پيو. الائي ڇا ته ڳالهيون اکين سان ڪيائين. الائي ڇا ته ڳالهيون اکين سان ڪيائين. پڇيم حال هن کان ته روئي ڏنائين. الائي ڇا ته ڳالهيون اکين سان ڪيائين. پڇيم حال هن کان ته روئي ڏنائين. زبان بند تالو لڳل هو چپن کي. زبان بند تالو لڳل هو چپن کي. پڇي ڪونه ليڪن گهڻو ڪجهه چيائين. پڇيم حال هن کان ته روئي ڏنائين. زبان بند تالو لڳل هو چپن کي. پڇي ڪونه ليڪن گهڻو ڪجهه چيائين. شڪايت نه ڪنهن جي نه ڪنهن جي گلا ٿي. شڪايت نه ڪنهن جي نه ڪنهن جي گلا ٿي. هيو سور دل جو سو دل تي سٺائين. سهڻ سور سڪ جي نه طاقت رهي آ. سهڻ سور سڪ جي نه طاقت رهي آ. وڇوڙي جون واٽون ڪري جي گهٽائين. پڇم حال ته روئي ڏنائين. چيم پيار ڪنهن سان ڪيو تو ته ناهي. چيم پيار ڪنهن سان ڪيو تو ته ناهي. ڪڍي منهنجي تصوير مون کي ڏنائين. چيم پيار ڪنهن سان ڪيو تو ته ناهي. ڪڍي منهنجي تصوير مون کي ڏنائين. پڇيم حال هن کان ته روئي ڏنائين. سچل سچ ٻڌاء رات ڪاٿي روئين ٿو. سچل سچ ٻڌاء رات ڪاٿي روئين تون. پيس شڪ اڱڻ تي جو پيرا ڏٺائين. پڇيم حال هن کان روئي ڏنائين. الائي ڇا ته ڳالهيون اکين سان ڪيائين. وڏي مهرباني. بسم الله.